بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر اچ خوش آباد ہوسو۔ اڄ دی ساݙی ڈش ہے چائنیز رائس، جیڑھے ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی جیڑھا ٹیسٹی ہن۔ ساݙے جنوبی پنجاب اچ اے ڈش جیڑھی ہے چائنیز چاولاں دی ٻہوں پسند کیتی ویندی ہے۔ تے اڄ تہاکوں اساں آسان طریقے دے نال اے چاول بݨینے سکھیسوں تے ایندا جیڑھا منچورین ہے، میری نیکسٹ ویڈیو اچ تساں ایکوں ݙیکھسو، ٹھیک ہے۔ اے چاول اساں بݨائے ہن، ٻہوں ہی مزیدار ہن تے ٻہوں ہی ٹیسٹی ہن تے ساکوں کھا کے آ ڳئی ہے چس۔ تے تساں ہی بݨاؤ تے تساں ہی کھاؤ تے تساں گھنو بݨا کے کھاوݨ دی چس۔ تے ہݨ اساں سٹارٹ کردے سے۔ سب توں پہلے اساں آئل گھدے، اوندے اچ اساں تھوڑا جیڑھا ہے بریک کپیا ہویا لہسن کوں سٹ چھوڑنے، ٹھیک ہے۔ زیادہ براؤن اساں نہیں کرنا۔ ول اساں جیڑھی یخنی بݨائی کھڑے سے، یخنی تاں ہر ہک کوں بݨاوݨی آندی ہے، یخنی بݨائی کھڑے سے، اوہی تھوڑی ساری 1 کپ دے قریب اساں سٹی ہے۔ اوندے اچ اساں سٹے نے مٹر تے گاجراں، جتنیاں تہاکوں بھاندیاں نے اوندے مطابق تساں گھنو، ٹھیک ہے۔ جیں ویلے اے ذرا ساݙے شیلو فرائی تھی ونڄن، مٹراں دا ہلکا سارا کلر جیڑھا ہے خوبصورت تھی ونڄے، اوں ویلے تساں ایندے اچ جیڑھا ہے سٹنے چکن، جیڑھا اساں تھریڈ کیتا ہویا چکن ہے، او سٹ چھوڑیسوں۔ جیں ویلے ساݙا ذرا چکن صحیح طریقے نال او تھی ویسی، پک ویسی، ولا ایندے اچ اساں سٹیسوں بند گوبھی۔ بند گوبھی بریک بریک کپی ہوئی بند گوبھی، ول اساں ایندے اچ سٹیسوں 4 چمچ جیڑھا ہے کالا سویا سوس، ٹھیک ہے، تے نمک دا 1 چمچ سٹیسوں، کالیاں مرچاں ایندے اچ سٹیسوں، ٹھیک ہے۔ تے ولا ایکوں اساں اچھے طریقے نال ہلا گھنسوں تے وائٹ پیپر ہی اساں سٹنیاں ہے، ٹھیک ہے۔ تے اے اساں سٹیندے کھڑے سے اے پیاز، ساوا پیاز جیڑھا ہوندے، بھوکا والا پیاز جیکوں آہدے نے، او اساں ایندے اچ سٹ کے اساں اچھے طریقے نال ایکوں بھنسوں۔ بھنݨ توں بعد ولا ایندے اچ اساں سٹیسوں شملہ مرچ، ٹھیک ہے۔ شملہ مرچ جیں ویلے ساݙی اے تھی ویسی، نرم تھی ویسی، تے ول جیڑھا ہے اساں ایندے اچ اپݨے بوائل کیتے ہوئے چاول ہی سٹیسوں تے 4 توں 5 چمچ جیڑھے ہن اساں سرکے دے ہی سٹیسوں۔ اپݨی اے جیڑھا اساں پہلے مکسچر تیار کیتی کھڑے سے، او ویڈیو ذرا سکپ تھی ڳئی ہے۔ ول اساں ہاف بوائل کیتے ہوئے چاول، یعنی کہ جیڑھا ہے 80% چاول اساں بوائل کیتے ہوئے، او سٹیسوں ایندے اچ تے دم اچ لیسوں۔ اے ݙیکھو ساݙے چاول تھی ڳئے تیار، جیڑھے ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ہن۔ تساں بݨاؤ تے کھاؤ۔ اگر تساں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے گھنٹی دے بٹن کوں ضرور پریس کرائے تے میری نئی ویڈیو کیتے نوٹیفکیشن کیتے جیڑھا ہے تھمز اپ وی تساں لائک کرنے تے جیڑھا ہے گھنٹی دے بٹن کوں ہی دبانے تاکہ میری ویڈیو دے نوٹیفکیشن مل سکن تہاکوں۔ تے ملدے ہاں ہک ٻئی ویڈیو دے نال، اوں ویلے تک اللہ حافظ۔